عزادارو تے حیران ہاں میں ایݙے سوہݨے کوں، تے کیتس موت دی طرف تیاری۔ او توں ونڄ اکبر میݙی نبھ ویسی، کھڑا آہدے نال، نال اشارے۔ اوکھا ٹور ہس نا، نانے دی شکلاں آلا ہس۔ اے جیڑھا اڄ 9 محرم دا ݙینہہ ہے نا، کربلا دے وچ تقریباً ایہو ٹائم ہئی۔ بھیݨیں در توں ݙیہدیاں کھڑیاں تے امام حسین دے قاتل اکٹھے تھیندے پئے۔ قافلے شام وچوں بڑے آندے رہن، فوجی آندے، دستے فوج دے بڑے ہن۔ لیکن روایتاں چ ملدا ہے کہ 9 محرم دے اے ڈھلدے ݙوپہریں جیڑھا شام دے وچوں قافلہ آئے، اوندی تعداد ہے 6000۔ او 6000 کوں ݙیکھ کے حسین کوئی نہیں رنا۔ اس قافلے دے جرنیل تے دید پئی، حسین دیاں اکھیں وسݨ لڳ ڳئیاں۔ امام روندے ہوئے بھیݨ دے خیمے آئے۔ بی بی آہدی، حسین روندا کیوں ہے؟ سیدہ آہدے، عالیہ، جیڑھا ہݨ قافلہ شام وچوں آئے نا، اس او بندہ وی شامل ہے جئیں اکبر کوں برچھی مارݨی ہے۔ میݙے پتراں دے قاتل کربلا پہنچ ڳئے۔ تے بھیݨ آکھا، حسین، توں کربلا اچ اکلھا مریسیں یا توں ہی کوئی سنگتی ساتھی ٻلویسیں؟ تے میݙے امام فرمایا ہے کہ میݙے جنت دے جتنے سنگتی ہن، او سارے پہنچ ڳئے۔ بس کجھ بعد میں خط لکھ چھوڑا، کیونکہ جناب سعید بصری سفر اچ ہن۔ بصرے دا وسدا سعید، او جیندی شادی کوں 17 ݙینہہ تھئے ہن، جیڑھا ڈھیر ساریاں بھیݨیں دا ہکو بھرا ہئی۔ امام دا خط پڑھ میݙے بادشاہ فرمایا کہ انشاءاللہ کل دیگر تک میݙے جتنے جنت دے سنگتی ہن، او سارے کربلا پہنچ ویسن۔ عالیہ، او سارے اکٹھے ہو ویسن۔ بابا، اے ویسے اڳے پچھے عام ݙینہاں دیاں مجلساں اور محرم دیاں مجلساں وچ بڑا فرق ہوندا ہے، کیونکہ اڳے 5، 7 منٹ جیلے مصائب پڑھدے ہیں نا، ایویں محسوس تھیندے پئے ہݨ مجمع تھک ڳئے۔ تے جیڑھیاں محرم دیاں مجلساں ہن، میں جو 40، 40، 45، 45 منٹ مصائب پڑھے، تے جتھاں کوئی جملہ ہے، ایویں محسوس تھیندا ہے کہ مجلس ہݨ شروع تھئی ہے۔ میر انیس دا ہک قطعہ ہے، شہزادے دا مصائب پڑھنا ہے نا۔ میر انیس لکھا ہے کہ بادشاہ حسین فرمایا ہے کہ عباس چل دیے، علی اکبر جدا ہوا۔ عباس چل دیے، علی اکبر جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ بسم اللہ، ولا پڑھدا سائیں۔ عباس چل دیے، علی اکبر جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ امام حسین بادشاہ دے سوہݨے پتر دا مصائب پڑھنا ہے۔ تاں ہاں، خان صاحب، اڄ توں کجھ عرصہ پہلے دنیا دے ماہر نفسیات اکٹھے تھئے، ہک میٹنگ رکھی ڳئی، جس دا بابا موضوع عنوان ہے، انہاں دنیا دے ماہر نفسیات اکٹھے کیتے، بھئی تساں ایں ڳل دا فیصلہ کرو، کہیں ضعیف پیو واسطے سب توں مشکل ترین کم کیڑھا ہے؟ تاں پوری دنیا دے سکالر، ماہر نفسیات ہکے نقطے تے آ کے رک ڳئے۔ اتھوں انہاں اتفاق کر گھدا۔ انہاں کہ کہیں وی ٻڈھڑے پیو واسطے مشکل ترین کم ہے جوان دی لاش چاوݨا۔ اے دنیا دا اوکھا ترین کم ہے، جݙاں کوئی ٻڈھڑا پیو جوان پتر دی لاش چاوے۔ اس توں ہور مشکل کم دنیا چ ہے ہی کوئی نہ۔ اور امام حسین جیڑھیاں وصیتاں کیتیاں ہن نا بنی اسد دے لوگاں کوں، اتھاں میݙے بادشاہ فرمایا ہئی، جے تساں ساݙیاں لاشاں دفن کرݨیاں ہن، میݙے باقی جوان جتھاں ستے پئن، انہاں دیاں قبراں اتھائیں بݨا چھوڑائے۔ تے علی اکبر کوں میݙے اکٹھے دفن کرݨا ہے۔ اڄ کربلا، علی اکبر امام حسین دے اکٹھے دفن ہے نا۔ اکبر دے بغیر میݙی نبھدی نہیں۔ او جوان جیندا کئی وار امام رات کوں اٹھ کے سینہ چمن ہا۔ تے بیبیاں پچھن ہا تاں میݙے بادشاہ فرماون ہا کہ اتھائیں برچھی لڳݨی۔ بس بابا، فجر دی نماز توں فارغ ہویا علی اکبر دا بابا۔ بس میݙا ساتھ ݙیسو، میں بالکل مضمون تے آ ڳیا۔ اپݨی مختصر جئی فوج دا ملاحظہ فرمائے حسین، وت اٹھدا ٻہندا۔ روایت اچ ملدا کہ اوں جاہ تے آئے جتھاں میݙے امام دا سوہݨا پتر علی اکبر کھڑا ہا۔ تھوڑا جیہا اس کوں مزید آسان کریسو بھائی جان، آواز ودھائیسو۔ جتھاں علی اکبر کھڑا ہا، حسین علی اکبر دے ڳل اچ ٻاہیں پائیاں۔ میݙے بادشاہ فرمایا، اکبر میݙو ݙیکھ، میں تیݙا غریب بابا ہاں، میں تیݙا بے وطن بابا ہاں، میں تیݙا لحظے دا مہمان بابا ہاں۔ آہدے بابا جان حکم۔ میݙے بادشاہ فرمائے، آدم دی کتنی زندگی ہئی؟ آہدے 900 سال۔ جناب نوح دی؟ آہدے 2500 سال۔ میݙے امام فرمایا، اکبر اگر زندگی ہووے 18 سال تاں انجام؟ علی اکبر آہدے بابا موت۔ میݙے امام فرمائے، جے زندگی ہووے 18 سال تاں وت انجام؟ آہدے بابا مسئلے کیوں ودا پچھدیں؟ جݙے ٹورݨے ٹور۔ بابا میں جو ونڄݨ واسطے تیار ہاں۔ میݙے امام فرمایا، اکبر تیں جئی شکل وت دنیا تے آوݨی کوئی نہیں۔ میں تیکوں بھیجݨے موت دے پاسے۔ ہک دفعہ خیمے ونڄ تے پردے داراں دا سلام کر آ، نالے ونڄ کے اڄ سکی ماء کوں مل آ۔ آہدے بابا اماں دے نال تاں میݙے توکے ودھا ہی کر چھوڑن۔ امام فرمایا، اکبر کݙاں ڳیا ہاں؟ آہدے بابا جݙاں راتیں تساں حکم نہیں ݙتا، اکبر تے عباس خیماں دا پہرا ݙیو، متاں شامی شب خون مارن۔ وت میݙا لال بابا میں پہلا چکر ولاں، میݙا چاچا غازی میݙے سامݨے ول آئے تے میکوں آکھیس، اکبر اتھائیں رک ونڄ۔ بابا میں چاچے دا حکم من کے رک ڳیاں۔ میݙا چاچا اندر ڳئے، کرسی چا کے گھن آئے۔ میکوں آکھیس، اکبر اتھے کرسی تے ٻہہ۔ میں آکھے، چاچا ہی ہیں، میݙا استاد ہی ہیں، میں کرسی تے کیویں ٻہواں تہاݙے سامݨے؟ میکوں آکھیس، اکبر تیکوں کرسی ایں واسطے نہ ݙیندا جو توں حسین دا پتر ہیں، نہ تیکوں کرسی ایں واسطے نہ ݙیندا جو تیکوں عالیہ پالے۔ میں آکھیا، چاچا وت میکوں کرسی تے کیوں ٻلہیندے ہو؟ میݙے پاسے ݙیکھ کے آہدا ہئی، تیکوں کرسی تے اس واسطے ٻلہینداں، تیݙی شکل ہے ساڳی نبی دی۔ توں کربلا دا محمد بݨ کے کرسی تے ٻہہ، میں کربلا دا علی بݨ کے تیݙے قدماں دے وچ ٻہنداں۔ وت میݙا لال آہدے، بابا چاچے دا حکم من کے میں کرسی تے ٻہہ ڳیاں۔ امام فرمائے، توں تاں کرسی تے ٻیٹھیں تے غازی؟ آہدے، بابا تہاݙی امامت دی قسم ہے، چاچا غازی اتھائیں میݙے پیراں اچ ٻہہ ڳئے۔ میکوں آہدے، اکبر ذرا چہرے توں نقاب ہٹا۔ بابا میں نقاب ہٹائی ہے، میݙا چاچا میݙی ݙاڑھی چمدا ہا، روندا ہی ہا۔ آہدا ہئی، اللہ ڄاݨے بھیݨ دی کیویں پئی نبھدی ہوسی آ۔ او جیکوں پیرے لا کے ݙے کے آیا ہیں، اللہ ڄاݨے مر ڳئی ہوسی یا جیندی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں ول پڑھدا سائیں، ول پڑھدا۔ اللہ ڄاݨے او مر ڳئی ہوسی یا جیندی ہوسی، پتہ نہیں کیڑھے حال اچ ہوسی۔ بابا میں آکھے، چاچا حکم کرو۔ میکوں آکھیس، اکبر تیݙی زندگی دی چھیکڑی رات ہے، ہک دفعہ ونڄ تے سکی ماء کوں مل آ۔ آہدے، بابا میں چاچے دے سامݨے ہتھ جوڑن۔ میں آکھے، چاچا متاں میݙے اتے پھپھی ناراض ہووے۔ میکوں آکھیس، اکبر اڄ توں ونڄ، تیݙی پھپھی دا میں ضامن ہاں۔ آہدے، بابا جݙاں چاچے ضمانت چائی ہے نا، میں چاچے دا حکم من کے ماء دے خیمے دو ٹر تاں پیاں۔ لیکن علی اکبر آکھے، بابا جیویں میں اماں دے خیمے دے سامݨے آیاں نا، تے میݙی سکی ماء دی پئی ہے میݙے اتے دید۔ چادر دا لڑ ہلا کے آکھیس، اکبر بھل ڳئیں، تیݙی ماء دا خیمہ اڳاں ہے۔ میں آکھیا، اماں میں تیکوں ملݨ آیاں۔ میکوں آہدی، اچا ماء نہ سݙ، متاں تیݙی پھپھی میݙے اتے ناراض ہووے۔ بابا تے میں اماں کوں ݙسائے، اڄ پھپھی دا چاچا غازی ضامن بݨ ڳیا۔ بابا میݙی ماء جتنی سکدی ودی ہے، سروں چادر لہائی ہے، او ہتھاں تے رکھی ہے تے رو کے آہدی ہے، میݙا اللہ عباس دے فضل دی وݙی حیاتی ہووے۔ سکدی ودی ہم، توڑے آخری وار میکوں پتر تاں ملایا ہے۔ بابا میں اماں دے خیمے پہنچاں، میکوں ماء آکھے، اکبر ملݨ آئیں تاں اونویں مل جیویں ماء دا دل ہے۔ میں آکھیا، اماں حکم کر۔ بابا میݙی اماں جھولی بݨائی۔ میکوں آکھیس، اکبر اتھائیں میݙی جھولی دے وچ سر رکھ۔ میں آکھیا، اماں جھولیاں دے وچ تاں ٻچے سمدن، میں تاں تیݙا 18 سالاں دا کڑیل جوان ہاں۔ بی بی آہدی، اکبر توں جوان ہیں تاں عالیہ واسطے ہیں۔ توں دنیا تے آیا ہیں تے میݙی جھولی دے وچوں ڄاوا ہیں۔ میں تاں اڄ تک ولا رڄ کے تیݙا چہرہ ہی کݙاہیں نہیں ݙٹھا۔ اکبر اتھائیں میݙی جھولی اچ سر رکھ۔ بابا میں اماں دی جھولی اچ سر رکھا ہے۔ میݙی ماء دا حق بݨدا ہئی، میں جوان ہم۔ بابا، اماں میݙی ݙاڑھی چمے ہا۔ مگر بابا، تیݙی امامت دی قسم، میݙی ماء میݙے گریبان آلے بٹن کھولݨے شروع کیتے۔ اماں میݙا سینہ چمدی ہئی، میں آکھیا، اماں، جواناں دیاں ݙاڑھیاں چمیندی ہیں۔ میکوں آہدی ہے، میں کئی دفعہ ݙٹھے تہجد ویلے تیݙا پیو تیݙا سینہ ودا چمدا ہوندے۔ بسم اللہ، بسم اللہ، 1000 دفعہ پڑھ۔ تیݙا بابا تیݙا سینہ چمدا ہے۔ بسم اللہ کراں بابا۔ اکبر، میکوں سینہ چمݨ ݙے۔ وت میݙا لال آہدے، بابا، اس دے بعد میݙی اماں ڈھیر سارے صندوق منگوائے، جنہاں دے وچ کجھ پوشاکاں ہن۔ میکوں اماں آکھے، اکبر، ہک دفعہ اے پوشاکاں نا اپݨے بدن نال مس چا کر، میں ڄاݨدی ہاں تیݙے بابے کوں فوجاں ویڑھ ڳئین، سویرے لٹ پئے ویسی، اے سارا سامان لٹا ونڄݨا ہے۔ جݙاں شامی اے سامان لٹݨ آسن نا، چونکہ تیݙے نال مس ہویا ہوسی، میں ایویں سمجھساں علی اکبر دے کمی میݙے پتر دے سر دی ویل گھن ڳئے ہن۔ بسم اللہ کراں۔ آہدے، بابا، اماں کوں تاں میں مل آیاں۔ میݙی ماں فرمایا، اکبر، تیں جئی شکل وت کوں دنیا تے آوݨی ہے؟ ہک دفعہ ولا ای ونڄ پردے داراں دا سلام کر۔ علی اکبر اندر آئن پردے داراں دے کول۔ پھپھی اماں، میݙا آخری سلام، میدان ونڄݨا ہے۔ جلدی نال بادشاہ حسین ہی اندر آئن۔ فرمیندے پن، اکبر، توں تھوڑی دیر تیاری نہ کریں، پردہ دار اکٹھے ہن، میں تیکوں پڳ ٻدھوینداں۔ ہݨ میں تہاکوں ݙساں جو بادشاہ حسین پڳ ٻدھوائی کیویں؟ امام نے بابا پڳ ٻدھواوݨی شروع کیتی ہے تے پردے داراں کوں آکھینے، تساں قرآن دی تلاوت کرو، قرآن کھولو۔ کوئی بی بی یاسین پڑھدی ہے، کوئی مزمل پڑھدی ہے، کوئی طٰہٰ دی تلاوت کریندی ہے۔ حسین آخری لڑ ولائی یا ہک بی بی the ہکل آئی ہے، انا للہ و انا الیہ راجعون۔ امام حسین بابا پتر دے گھوڑے دی رکاب دے وچ ہتھ پائے۔ سید آہدے، آ چڑھا، بابا چڑھاوݨ آئے۔ ہتھ جوڑ کے آہدے، بابا، ماں دی چادر دا واسطے، پچھاں ہٹ ونڄ، میں جوان ہاں، میں آپ چڑھ ویساں۔ حسین بابا رکاب چھوڑی، جیویں جو چریٹھ پردہ دار ݙیہدی کھڑی ہئی نا اکبر کوں ٹردا، جو اکبر موت دے پاسے پیا ویندے۔ روایتاں چ ملدا ہے کہ ہݨ ماواں دا دل ہا جو آخری ٹائم اکبر کوں اساں چڑھاؤں۔ پھپھیاں دی کوشش ہئی اساں چڑھاؤں، بھیݨیں دا دل ہا اساں چڑھاؤں۔ علی اکبر دے گھوڑے دو ٹری تاں ہر بی بی ہے، لیکن سب توں پہلے کوچ دے وچ ہک مہندی آلا ہتھ آئے۔ جئیں آکھیا، چڑھا، بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ نہ میݙے ساہورے رہسن، نہ میݙے پیکے رہسن، اکبر میکوں ݙس تاں سہی، تہاݙے بعد میں کن ونڄݨے؟ بسم اللہ، بسم اللہ بابا، بسم اللہ، 1000 دفعہ پڑھاں، تہاݙے پتراں دے شہر ہوون۔ میکوں ݙس تاں سہی، میں تہاݙے بعد کن ونڄݨے؟ روایتاں چ ملدا کہ علی اکبر دی ہو ڳئی ہے تیاری۔ ایویں لڳدا ہئی کہ خیمہ دے وچ حسین دے پتر دا گھوڑا نہیں، علی اکبر دا جنازہ ودا ٹردا ہے۔ کہیں ویلے کوئی بی بی آکھیا، اکبر جھکا تھی، میں توں ݙاڑھی چما۔ اکبر ݙاڑھی چماوے ہا۔ ایویں چند قدم گھوڑے چائن، ہک بی بی سݙ مارے، اکبر جھکا تھی، میں تیݙی ݙاڑھی چمدی ہاں۔ کون ہے؟ میں تیݙے پالݨ آلی ماء ہاں۔ اکبر جھکا تھئے، بابا ݙاڑھی چمائی ہے۔ وت ݙوجھے پاسوں ٻئی بی بی سݙ مارے، اکبر جھکا تھی، میں تیݙی ݙاڑھی چمدی ہاں۔ اکبر جھکا ہے۔ کون ہے؟ آواز آئے، میکوں سنڄاݨ، میں تیݙی بے اولاد پھپھی ہاں۔ اڄ کربلا دے میدان اچ کوئی میݙا پتر ہی ہووے ہا، میں تیݙے بابے توں قربان کراں ہا۔ میݙے بادشاہ فرمایا، اماں گھبراوو نہیں، میکوں میدان ونڄݨ ݙیو، میں اعلان کر کے آکھساں، لوگو، میں چھوٹی پھپھی دا پتر ہاں۔ بسم اللہ، بسم اللہ، میں ݙسیساں میں چھوٹی پھپھی دا پتر ہاں۔ ایویں علی اکبر دا گھوڑا بابا ٹردا ودا ہے۔ اے جݙاں آخری قنات تک جناب علی اکبر دا گھوڑا پہنچے نا، علی اکبر مطمئن ہئی، ہݨ میکوں کہیں نہیں سݙݨا۔ روایتاں چ ملدے کہ اچانک عقاب دے قدم رک ڳئے۔ میݙے بادشاہ فرمائے، گھوڑا رک کیوں ڳئے؟ ݙیکھ کے آہدے، تیں ولی دی سواری ہاں، میݙی مجبوری ہے، ذرا میݙے پیراں آلے پاسے ݙیکھ۔ علی اکبر ݙیکھے، حسین بادشاہ دی 4 سالاں دی دھی ہے، علی اکبر دی بابا 4 سالہ بھیݨ، اس گھوڑے دے قدم پکڑے ہوئے تے منت کر کے آہدی ٻیٹھی، اکبر دا گھوڑا، میں تیݙی منت کریندی ہاں، اکبر کوں میدان نہ گھنو، میݙے بابے دی اکھیں دا نور گم ہوویسی۔ ایویں جلدی دے نال اٹھی ہے۔ علی اکبر فرمائے، معصومہ، میں گھوڑے توں لہہ آواں؟ بی بی آہدی، نہیں، انہاں دے قد بلند ہن، اڳے اوکھا سوار ہویا ہیں۔ اکبر، انہاں تیݙی ݙاڑھی چمی ہے، میݙا قد چھوٹا ہے، توں اتھاؤں رکاباں دے وچوں پیر کڈھ۔ اکبر، میں تیݙیاں تلیاں چم گھندی ہاں۔ بابا بھیݨ بھرا دیاں تلیاں چمیاں۔ علی اکبر بادشاہ سوچیندے کھڑے ہن، میݙے بادشاہ کوں کوئی خیال جو آیا ہے۔ ایویں ہتھ دے وچوں ہک انگوٹھی لہائی ہی نے تے جناب معصومہ کوں ݙتی ہی نے۔ بی بی فرمائے، میݙے واسطے ہے؟ جناب علی اکبر فرمائے، تیݙے واسطے نہیں، جݙاں مدینے ول ونڄیں نا میݙی بھیݨ دکھیا کول، اے میݙی طرفوں ݙیویں۔ بی بی انگوٹھی واپس کر کے آہدی ہے، دکھیا دے جیڑھے تحفے ہن انہاں کوں ݙے جنہاں شام وچوں جیندا ولݨا ہووے۔ میں تیݙی او بھیݨ ہاں، میݙی قبر غریباں آلے قبرستان بݨنی ہے۔ اکبر، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ دکھیا دیاں امانتاں انہاں کوں ݙے جنہاں شام وچوں جیندا ولݨا ہووے۔ میݙی تاں قبر ہی شام دے وچ بݨ ونڄݨی۔ اکبر، میں کوئی شام وچوں جیندا ولݨا ہے؟ بسم اللہ، پرسہ قبول ہووی سائیں۔ میں قریب پہنچ ڳیا، ٻہوں زیادہ گرمی ہے۔ ہݨ علی اکبر مطمئن ہے، میکوں کہیں نہیں سݙݨا۔ پھپھیاں مل گھدے، پیو کوں مل گھدے، بھیݨیں مل گھدے۔ بس قناتاں گھوڑا عبور کرݨ آلا ہئی یا جناب فضہ دی ہکل آئی ہے، اکبر، ہݨ تک تیکوں بھیݨیں ملین، پھپھیاں ملین۔ میں ایویں قنات دا لڑ ہٹیندی ہاں تے ہک دفعہ ایویں جھک کے پچھاں بھرا دی حالت ݙیکھ۔ عزادارو، علی اکبر ݙٹھے تے چوتھی دفعہ سجاد جھݨ کے ولا اٹھدا ودا ہا تے سݙ مار کے آکھیا، اکبر، میکوں ڳل لائی ونڄے ہا، میں تیݙا شام دا قیدی بھرا ہاں۔ سارے جو ٹرے ویندے ہو، میکوں ݙساؤ تاں سہی، میں محمل ٹورݨے کیویں ہن؟ بسم اللہ، بسم اللہ۔ میں محمل ٹورݨے کیویں ہن؟ علی اکبر لہہ پئے، حسین دے ٻچڑے ڳل لڳ ڳئے۔ بابا ہک ٻئے دے ڳل لڳن۔ امام حسین پتراں دیاں ٻاہیں ہک ٻئے دے ڳل اچوں جدا کیتی۔ تاں جناب سجاد فرمایا، بابا، اکبر کوں میدان نہ بھیڄو۔ علی اکبر کوں آکھو، توں اتھائیں خیمے رہ۔ ایکوں آکھ گھوڑا میکوں ݙے، تلوار میکوں ݙے، میں میدان وینداں۔ میݙے امام فرمائے، سجاد، توں میݙا وݙا پتر ہیں۔ تیں ٹردے ویلے میݙے نال وعدہ ناہی کیتا جو توں وݙا جہاد کریسیں؟ بابا، وݙا جہاد کیڑھے؟ سید آہدے، اکبر کوں میدان ونڄݨ ݙے۔ اڄ میں امام ہاں، کل پیشی توں بعد توں امام ہوسیں۔ توں ڄاݨیں، تیݙیاں پھپھیاں ڄاݨن۔ تیݙے واسطے 36 شہر، 72 بازار، بن پلاݨے اٹھاں دا سفر، تے قرآن دیاں تفسیراں کوں بن غلاف دے بازاراں دے وچ ٹورݨا ہے۔ او وݙا محاذ، بسم اللہ، وݙا محاذ اڳے ہے، اتھاں اکبر کوں ونڄݨ ݙے۔ سلامت رہویں، سلامت رہویں، آباد رہویں۔ بس بابا سلام کیتس۔ علی اکبر ٹرن۔ علامہ حسین بخش جاڑا 17 یا 16 ودے لکھے علی اکبر تے حسین دے۔ اکبر ٹرے ہا، حسین بادشاہ سݙن ہا، اکبر لاہوے ہا، امام ݙاڑھی چمن ہا۔ علامہ صاحب پڑھدن، جݙاں 17ویں دفعہ حسین دا پتر ولے نا، آہدے، بابا میدان نہیں ونڄݨا تاں میں نہ ویندا۔ سید آہدے، ٹر ونڄ، ہݨ میں تیکوں نہ سݙیساں، لیکن میدان دے وینداں تے سچیندا ونڄیں، توں ہوویں میݙے وانگوں ضعیف، تیݙا ہووے تیݙے وانگوں سوہݨا تے جوان پتر، ایویں جنگل ہووے تیݙے نال ہوون ہا بھیݨیں، او تیݙے کول منگے ہا موت دی رخصت، میݙے صبر دا مل پووی ہا۔ ہݨ ٹر ونڄ، میں تیکوں نہ سݙیساں، بابا میݙو ݙکھائے۔ علی اکبر مطمئن ہے، ہݨ میکوں بابا نہ سݙیسی۔ ایویں کجھ قدم گھوڑے چائن یا سڄے پاسوں ہک ٹٻے تھوں عباس دا ویݨ آئے، اکبر ذرا کھٻے مڑ کے ݙیکھ۔ اکبر ݙیکھے تاں حسین علی اکبر دے گھوڑے دے پچھوں بھڄدے آندن۔ بسم اللہ، بسم اللہ۔ سید آہدے، اکبر تیݙے بعد میکوں نظردا کجھ نہیں۔ میکوں ݙس تاں سہی، تیݙے بعد دنیا تے کیا بچ ڳئے؟ میݙیاں اکھیں دا نور گم ہوندا ویندے۔ آہدے، بابا واپس ول ونڄ۔ سید آہدے، واپس خیمے نہیں، جیندے تیں جیہے پتر ٹرن، انہاں کوں خیمے یاد ہوندن۔ توں میدان ونڄ، میں توں ٹٻے توں کھڑ کے تیݙی جنگ ݙیکھساں۔ روایتاں چ ملدا کہ بادشاہ حسین دا سوہݨا پتر میدان اچ، کہیں ویلے کہیں پاسوں آواز آندی اللہ اکبر، کہیں ویلے کہیں پاسے آواز آندی اللہ اکبر۔ روایتاں چ ملدا کہ علی اکبر پہلا حملہ کیتا ہے، حسین ٹٻے تے کھڑ کے آکھے، شاباش او میݙا تسا ٻچڑا۔ علی اکبر ݙوجھا حملہ کیتا ہے، حسین آکھے، اکبر اڄ تاں ݙاݙے وانگوں ودا لڑدا ہیں۔ علی اکبر تریجھا حملہ کیتا ہے، حسین آکھے، حمزہ وانگوں ودا لڑدا ہیں۔ علی اکبر بابا چوتھا حملہ کیتا ہے، حسین آکھے، جعفر طیار وانگوں ودا لڑدا ہیں۔ چھ حملے علی اکبر کیتے ہی ہن، حسین ݙٹھے ہی ہن۔ روایتاں چ ملدا ہے کہ ستویں حملے دی علی اکبر تیاری کیتی ہے۔ عمر سعد ہک اعلان کیتے، 21 لکھ فوج علی اکبر تے جڑ ڳئی ہے۔ تیراں آلا تیر مارن، پتھراں آلا پتھر تے نیزہ آلے نیزے۔ 21 لکھ دے ویڑھ دے وچ حسین بادشاہ کوں پتر نظر نہیں آیا۔ میݙے امام سوچے واپس خیمے ونڄاں، اکبر دی ماں کوں آکھاں او دعا منگے۔ اڄاں امام خیمے پہنچدے پئے ہن، جاں میدان چ آواز آئی ہے، بابا میکوں حسین دی برچھی کھا ڳئی ہے۔ بابا میکوں، بسم اللہ، بسم اللہ، بابا میکوں سانگ لڳ ڳئی ہے، بابا میکوں برچھی لڳ ڳئی ہے۔ سݨدے رہندے ہو؟ امام واپس ٹرن، ہائے اکبر کر کے جھݨ پوندا ہے، یا علی کر کے اٹھی کھڑوندا ہے۔ ہک واقعہ بڑا کثرت نال پڑھا ویندے تے ماتمیاں حکم ݙتا ضرور پڑھنا ہے۔ میدان آئن، ݙٹھا انہیں ہک فقیر ہے جیڑھا سر اچ کاسا مار کے آہدا ودا ہے، ہائے جوان، ہائے جوان، ہائے مسافر، ہائے پردیسی۔ سید آہدے، فقیر کوں جوان ودا ڳولیندیں؟ آہدے، امیر میݙا ناہی۔ سید آہدے، تیݙا ناہی تاں روندا کیوں ہیں؟ آہدے، توں ٹر ونڄیندا ہی ہئی، سوہݨا ٻہوں ہا۔ سید آہدے، میݙے نال نشانیاں ملا، متاں میݙا ہووے۔ آہدے، امیر میکوں اتنا پک ہے، او تیݙا ناہی۔ سید آہدے، کیویں پتہ ای؟ آہدے، تیݙا ہووے ہا تاں توں جیندا نہ ہوویں۔ اے جیہا جوان مرا کے نا، اوکوں ٹور کے توں مر ڳیا ہوویں ہا۔ سید آہدے، نشانیاں تاں ملا، متاں میݙا ہووے۔ آہدے، پہلی پہلی نشانی سمند گھوڑے دا سوار۔ سید آہدے، خیمہ دے وچوں بھیݨ چڑھیندی رہی ہس۔ ݙوجھی نشانی آہدے، غلابی پڳ ٻدھی ہوئی ہئی۔ سید آہدے، میں تاں سفید ٻدھائی ہئی۔ کئی ہور نشانی؟ آہدے امیرا، ٻئی نشانی تاں کوئی نہیں، لیکن اے میکوں لڳدا ایویں ایں پاسے کوئی بھیݨ راہندی ہے۔ جیویں جنگ وچ فرصت ملدی ہے نا، اے سامݨے آلے وݙے ٹٻے تے چڑھ ویندا ہا تے سݙ مار کے آہدا، دکھیا تانگھاں لہا۔ بھرا نہیں وی ولدا۔ سید آہدے میݙے نال آ، تیکوں ملویندا، او میݙا پتر ہے۔ ہݨ بابا اڳوں حسین ہے، پچھوں فقیر ہے، ہر ستویں قدم تے اڳوں ول آندے، امیر سچ ݙسا، جیکوں میں ودا رونداں توں اسے دا پیو ہیں، جیکوں میں ودا رونداں تیݙا پتر آ۔ سید آہدے آ سارے راز کھل ویسن آ۔ بابا امام پتر دی لاش تے ہن، علی اکبر دا سر چا کے جھولی اچ رکھا ہے۔ میݙے امام فرمائے، فقیر سنڄاݨ ایہو ہائی؟ آہدے ہا ہائی ایہو، تے من ڳیاں ٻچڑا ای تیݙے۔ سید آہدے پہلے نہ میں منیندا، ہݨ کیویں منے؟ آہدے توں میدان اچ آئیں، میں ݙیہدا آیاں تیݙی ݙاڑھی کالی ہائی۔ توں میݙے نال ڳلاں کریندا آئیں، میں ݙیہدا آیاں تیݙی ݙاڑھی کالی ہائی۔ توں میݙے نال الویندا آئیں، میں ݙٹھا تیݙی ݙاڑھی کالی ہائی۔ تیں جوان دا سر چا کے جھولی اچ رکھا ہے، تیݙی ݙاڑھی چٹی تھی ڳئی ہے۔ اے تاں میں من ڳیاں جو تیݙا پتر ہے، لیکن میکوں ݙس تاں سہی کیڑھی مجبوری ہاوی ایہو جیہا پتر کوہا چھوڑئی؟ سید آہدے اگر ایکوں نہ بھیڄاں ہا، میݙے نانے دا دین نہیں بچدا۔ جݙاں نانے دے دین دا ناں ہے، ہتھ جوڑ کے آہدے، دین دا ناں جو چیندے توں کوئی حسین ہے؟ سید آہدے میکوں سنڄاݨ، اوہو غریب میں ہاں، اے میݙا اکبر ہے۔ آہدے اگر توں حسین ہے تاں وت میکوں ݙسا اے خیمے کہیں دن؟ سید آہدے خیمہ دو نہ ݙیکھ، میݙیاں بھیݨیں در تے آئیاں کھڑین۔ جݙاں دا انہاں کوں پتہ لڳے نا جو اکبر کوں برچھی لڳ ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، میݙیاں بھیݨیں انتظار اچ کھڑین۔ تیݙی نوکری سائیں قبول فرماون۔ حسین علی اکبر دی لاش تے۔ قاصد آوݨے، او خط گھن آؤ۔ تہاکوں یاد ہے نا جو ہک یمن دا قاصد آیا ہے کربلا دے وچ، جݙاں حسین پتر دی لاش تے ٻیٹھا ہے، اے قاصد فوجاں اچ ٹردا ودا ہئی تے پچھدا ودا ہئی، حسین مدینے والا کتھاں ملسی، میکوں امانتاں ݙیوݨیاں۔ لوکاں ݙسائے اکبر کوں برچھی لڳ ڳئی ہے، حسین مقتل اچ ڳیا ٻیٹھا ہے، ونڄ کے حسین کوں امانتاں ݙے آ۔ انوں حسین پتر دی لاش تے، انوں یمن دا قاصد آ پہنچا جئیں آکھے، حسین مدینے والا توں ہے؟ سید آہدے اوہو غریب میں ہاں۔ آہدے جے توں حسین ہے نا، اے تہاݙی دھی کجھ امانتاں بھیڄیاں ہن تے میں وعدہ کیتا ہئی، میں کوشش کریساں اے امانتاں تہاݙے بابے تئیں پہنچیساں۔ اے وعدہ پورا ہو ڳیا جیڑھا میں سئیݨ نال کر کے آیا ہم۔ اے بادشاہ دھی دیاں امانتاں وصول کرو۔ اتھائیں علی اکبر دی لاش تے ٻہہ کے، اچھا چلو خط میں پچھے پڑھساں۔ پہلے اس گٹھڑی دے وچوں ہک ݙو چولے ملن۔ ہݨ میں تہاکوں ݙساں جو بی بی خط اچ لکھا کیا ہے۔ اس خط دے نال میں بھیڄے ہن تیݙو علی اصغر دے چولے۔ او ہݨ کوہنیاں ٹیک کے ٹر پیا ہوسی میݙا ویر ہݨ ہولے ہولے ہولے۔ بسم اللہ، بسم اللہ۔ او ہݨ کوہنیاں ٹیک کے ٹر پیا ہوسی میݙا ویر ہݨ ہولے۔ تھوڑا جیہاں آواز کھولو بھائی جان، صدقے تھیواں۔ بی بی لکھائی، میں سݨیا ہے وچ کربل دے تے ہن گرم ہوا دے جھولے۔ او میݙی ماں اجڑی کوں آکھیں بابا رکھے ویر میݙے کوں۔ متاں علی اصغر کوں کربلا دی گرم ہوا لڳ ونڄے۔ جوانی ہماݨے۔ بابا ہݨ تیکوں خط سݨوائیناں۔ ملا خط شبیر کوں مقتل وچ تے 7 سال دی ٻڈھڑی دھی دا۔ او رکھ جگر تے ہتھ شاہ، لیتے چن اکبر دی شادی۔ صدقے، صدقے۔ بسم اللہ، بسم اللہ، رڄ کے مکان۔ او رکھ جگر تے ہتھ شاہ، لیتے چن اکبر دی شادی۔ چاچا ݙسے نا امام حال کیویں ݙتا ہے۔ لوں ٻدھاݨ دی حسرت وچ تے تیݙی تھی ڳئی اے کمر خمیدہ۔ اڄ فجر ویلے دا بجھ ڳیا ہے فانوس اوندی زندگی۔ جے آکھو تاں تہاکوں جواب مکمل سݨواواں۔ امام دھی کوں جواب کیویں لکھا ہے؟ میݙے امام نے بابا اس خط کوں الٹا کیتا ہے۔ ݙوجھے پاسے دھی کوں جواب لکھے، تیݙا اوں ویلے خط ملیا ہے نکھڑی، تے جݙاں تھی ڳئی ہے رسم تمام، او پا سہرے سرخ قالین اتے کیتئی اکبر ہݨ آرام۔ صدقے، صدقے۔ شبیر تیار ہے؟ میں آکھیا تاں جنازہ گھن آسو۔ سیدہ آہدے میں اکبر کوں پرنا ٻیٹھاں، تے تقدیر دے من احکام، او کل جنج اکبر دی گھن ویسن تیݙیاں تریہے پھپھیاں، پھپھیاں شام۔ صدقے تھیواں۔ سہرے ہن۔ چلو، اے وقت میں مرثیہ ݙسیساں۔ میݙے بادشاہ دا جنازہ گھن آؤ۔ بابا پتر کوں چایا حسین، ایویں خیماں دے پاسے ٹرے اکبر دا بابا، تے میݙے امام ہک نوحہ پڑھے، اکبر چائی آہدا میں۔ نندر قضا دی آ، ایکوں نندر قضا دی، میݙی ݙہاڑی رنگ بدلا ڳئی، میݙی ݙہاڑی ڳئی۔ رکھ چھوڑو پاک قرآن اکبر، میں اکبر چائی، میں اکبر۔ اساں اکبر، ایندا کوئی نہیں سڳن منایا، ایندا کوئی نہیں۔ ایکوں موت نے سہرا، ایکوں موت نے سہرا، ہے خون دے وچ غلطاں۔ میں اکبر چائی، میں اکبر۔ عزادارو، حسین پتر دی لاش چا کے خیمے گھن آئے۔ اکبر دی ماں سامݨے آ کھڑی ہے، ویݨ کر کے آہدی کھڑی ہے، بی بی the ڄایا، بی بی، اللہ وسایا، اللہ۔ اکبر دے سینے توں ذرا ہتھ ہٹا، اکبر دے سینے چا، ہتھ کیوں نہ چیندا، ہتھ کیوں، کیوں پئے لکیندا، کیوں پئے؟ اکبر دے سینے توں ذرا ہتھ ہٹا، اکبر دے سینے توں ذرا۔ عزادارو، حسین دی 4 سالہ دھی پھپھی دے ڳل آ لڳی ہے، ویݨ کر کے آہدی، اماں کالے کپڑے میکوں پواؤ چا، میکوں، میݙا ویر کُس ڳئے، میݙے در لہاؤ، میݙا ویر کُس ڳئے۔ چا ونڄے کوئی مدینے، ونڄے کوئی، ڈگراں کوں آکھے دکھیا، تیݙا ویر کُس ڳئے تاں ڳالھا، تیݙا ویر کُس ڳئے۔ عزادارو، علی اکبر دی اماں آ کے جھڑ پئی ہے، بابا بیبیاں اٹھایا ہے، میݙی سئیں نے ویݨ کیتا، میکوں نہ اٹھاؤ۔ ایہا منت لاؤ، ایہا منت۔ توڑے اڄ تاں اکبر دا منہ رڄ کے ݙیکھ، توڑے اڄ تاں اکبر۔ شادی نہ تھئی ہے، شادی لڳ برچھی ڳئی ہے، لڳ برچھی۔ توڑے اڄ تاں اکبر دا منہ رڄ، توڑے اڄ تاں اکبر دا منہ۔ کھا سکدی جو رہی آں، سکدی۔ تائیں چمدی پئی آ، تائیں۔ توڑے اڄ تاں اکبر دا منہ رڄ کے، توڑے اڄ تاں اکبر۔ جے ݙیویں اجازت آوݨ دی، میں تیݙے پتر کوں اڄ اکبر نال الائے خاموش۔ میں ہم منت جݙاں پرنیساں ایندے سڄݨاں۔ میں توں ہتھ چا گھن ایندے خون دی مہندی لے۔ لیندی ہاں میں تیکوں وال کھلے دے۔ لڳسی دل کر گھن جیویں آہدے، دم تھوڑے رہ ڳئے اکبر تیݙے۔ اچھا، بسم اللہ۔ ہم منت جݙاں پر لیساں، میں توں ہتھ چا گھن ایندے خون دی مہندی، میں توں ہتھ چا گھن ایندے سینے۔